വരാനുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ റജബ് മാസത്തിലേക്ക് കടന്നു നമ്മൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ മാസം വരുന്ന മാസം റമദാനൊക്കെ നമുക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന വിഭാഗത്തിൽ നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് പരമാവധി എല്ലാവരും ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നന്മകൾ ധാരാളം ചെയ്യാനും അത് പ്രചരിപ്പിക്കാനൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. റജബ് മാസം നമുക്കറിയാം, വിത്ത് കൊഴിയുന്ന മാസവും അടുത്ത മാസവും വെള്ളം നനച്ചൊക്കെ കൃത്യമായിട്ട് നോക്കുന്ന സമയം റമദാനിൽ കൊഴുതെടുക്കുന്ന മാസവുമാണല്ലോ. ഇൻഷാ അല്ലാഹ് സലാം പറഞ്ഞ എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا
ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام.
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 واعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين
والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعت لكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على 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 محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ ആമീൻ ഹദ്ദാദ് റാത്തീബിലൊക്കെ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുടെ വിവാഹപ്പെട്ട ശരിയാവാൻ വേണ്ടി ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുടെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്രയും പെട്ടെന്ന് എല്ലാ തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കി എത്രയും പെട്ടെന്ന് ഖൈറായ ഇണയെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ദുആ കൊണ്ട് പലരും പല വിഷയങ്ങൾ കൊണ്ട് പറഞ്ഞു തരുന്നുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ തടസ്സങ്ങളും നീക്കി എത്രയും പെട്ടെന്ന് ഉദ്ദേശിച്ചതുപോലെ തന്നെ നടക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്കൊക്കെ നൽകുമാറാകട്ടെ ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ ഒന്നാമത്തെ ഫസൽ ഇൻഷാ അല്ലാഹ് أعوذ بالله من الشيطان الرجيم صالحായ ഭർത്താവിനെ കിട്ടാൻ ദുആ ചെയ്യപ്പെട്ടവരാണ് ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറായത് എളുപ്പമാക്കി തരട്ടെ. തടസ്സങ്ങളൊക്കെ ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി തരുമാറാകട്ടെ ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله منشي الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آمن تذكر جيران بذي سلم ما سجد دمعا جرى بمقلة بدمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أم حبت الريح من تلقاء كاظمة وأومض البرق في الماء من عظم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما لعينك إن قلت كفوفها متى وما لقلبك إن قلت استفق يهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
أيحسب الصبر أن الحب منكتم ما بين منسجم منه ومضطرب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم ترق دمعا على طللك ولا أرقت للذكر الباني والعلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به عليك عدول الدمع والسقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خطي عبرة ولنا مثل البهار على خديك والعنب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض اللذات بالألم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عدتك حالي لا سري بمستتر عن المشاة ولا ضئيب منحسب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محلتني النصحى لكن لست أسمعه إن المحب عن الحزان في صممي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن اتهمت نصيح الشيب في عذلي والشيب أبعد في نصح عن التهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ ആമീൻ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أسماء الحسنى إن شاء الله എല്ലാവരും അവരുടെ മനസ്സിലുള്ള ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിലാക്കി ഇൻഷാ അല്ലാഹ് ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലിപ്പോൾ ഫലം എന്തായാലും കിട്ടും നമ്മൾ ആത്മാർത്ഥതയ്ക്ക് അനുസരിച്ച് കിട്ടും ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഹലാലായ എന്ത് ഉദ്ദേശമാണോ മനസ്സിൽ കരുതിയിട്ടുള്ളത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അത് എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ പ്രത്യേകിച്ച് അല്ലാഹുവിന്റെ മാസം എന്ന് വിശേഷിപ്പിച്ച റജബ് മാസത്തിലാണ് നമ്മളൊക്കെ നിലകൊള്ളുന്നത്
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന മാസങ്ങൾ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീമു യാ അല്ലാഹ് يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا
غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله നീ ചൊല്ലിയത് കബൂലാക്കണേ റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദറാത്തി ഖസീദത്തുൽ ബുർദ അസ്മാഉൽ ഹുസ്ന എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലു സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീകളുടെ മഹാന്മാരായ ബദരീകളുടെ ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാർ സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലു സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ് അവരുടെയൊക്കെ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ അല്ലാഹു ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹു വിവാഹവുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ ഹൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ കുടുംബങ്ങളൊക്കെ വിസിറ്റിങ്ങിന് വന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ കുടുംബത്തിൽ നീ ഹൈറും ബറക്കത്തും നീ നൽകണേ റഹ്മാനെ അവരുടെയൊക്കെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബ ജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ ആരോഗ്യത്തിലൊക്കെ നീ ഹൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ ശാരീരികവും മാനസികവുമായ വിഷമങ്ങളൊക്കെ ഉണ്ടെങ്കിലും അല്ലാഹുവേ തീർത്തു റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹു അതുപോലെ വീടില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട് കടം വീടാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹു അതൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് ഖൈറിന്റെ വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ് മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ ഈ റജബ് മാസം നിങ്ങൾക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ വിരുദ്ധത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും സർവ്വതുമെല്ലാം നീ നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ നന്മകൾക്കുള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ് തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ ഇബ്ലീസിന്റെ കണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ റമളാനിലേക്ക് അല്ലാഹു ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബ് വശഅബാൻ വബല്ലിഗ്നാ ശഹ്റ റമളാൻ وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن അല്ലാഹുവേ ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹുവേ തെറ്റുകളിലൂടെ കടന്നു പോകുന്നവരാണ് ഞങ്ങളൊക്കെ അല്ലാഹുവിൽ നിന്നൊക്കെ മാറി നിൽക്കാനുള്ള മനസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനേ
അല്ലാഹുവേ അല്ലാഹുവേ കുശുമ്പ് കൊണ്ട് ഹൃദയം കറുത്തുപോയവര്, ഹൃദയം മോശപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവേ നന്നാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ഹിദായത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ, ഹിദായത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ചെയ്ത അമലുകൾ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങളുണ്ട്. ഉള്ള അമലുകൾ മറ്റുള്ളവരുടെ കുറ്റം പറഞ്ഞ്, ഗീബത്ത് പറഞ്ഞ്, പരദൂഷണം പറഞ്ഞതുള്ളതും പോകുന്നൊരു വഴിയിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കല്ല റഹ്മാനെ. ചെയ്യുന്ന അമലുകളൊക്കെ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ന്യൂനതകളും നീ വിട്ടു, എല്ലാ കുറവുകളും ന്യൂനതകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പരദൂഷണം പറയാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും ആക്കി തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്റ്, പൈശാചികമായ ശർറുകള്, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന് എല്ലാം, അസൂയകളിൽ നിന്ന്, കെണിവലകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ ശർറിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടിയതൊക്കെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സമയം ചെലവഴിച്ചത്, ആരോഗ്യം ചെലവഴിച്ചത്, അതുപോലെ സമ്പത്ത് ചെലവഴിച്ചത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സ്വാലിഹായ വലിയൊരു അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നിന്ന് ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. റജബ് മാസത്തിലേക്ക് നമ്മൾ കടന്നു കഴിഞ്ഞു. പരമാവധി മറ്റുള്ളവരുടെ കുറ്റവും കുറവും അവരുടെ ഇട്ട ഫാൻസും ഷർട്ടും ഇതൊക്കെ നോക്കുന്നതിന് പകരം അവനവന്റെ കാര്യം സേഫാക്കുക. പരലോകത്തേക്കുള്ള യാത്രയിൽ ഇടക്കുള്ള ഒരു വിശ്രമ കേന്ദ്രം മാത്രമാണ് നമ്മുടെ ഈ ഭൂമി. ഒരു ഈച്ചയുടെ ചിറകിന്റെ വില പോലും ദുനിയാവിനില്ല. അതുകൊണ്ട് ഉള്ള സമയം നമ്മൾ ചിരിയും കളിയൊക്കെ നമുക്ക് ഉണ്ടാവും, സ്വാഭാവികമാണ്. പരമാവധി ഈ മാസം തൊട്ട് തന്നെ, എല്ലാ മാസം വേണം, പ്രത്യേകിച്ച് ഈ റജബിന്റെ മാസം അള്ളാഹുവിന്റെ മാസമാണ്. വിത്ത് കൊഴിയേണ്ട സമയമാണ്, കൃഷി ഇറക്കേണ്ട സമയമാണ്. അതുപോലെ തന്നെ അടുത്ത മാസം വെള്ളം നനയ്ക്കേണ്ട സമയമാണ്. റമളാനിൽ അത് കൊയ്തെടുക്കേണ്ട സമയം കൂടിയാണ്. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് പരമാവധി മാറി നിൽക്കാൻ വേണ്ടി നോക്കുക. തെറ്റുകളിൽ നിന്നൊക്കെ എന്റെ നിങ്ങൾക്ക് അവസ്ഥ, ഓരോരുത്തരുടെ അവസ്ഥ ഓരോരുത്തർക്ക് അറിയാമല്ലോ. അപ്പൊ അങ്ങനെ മെല്ലെ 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 മാറും. ഒറ്റടിക്ക് മാറാൻ സാധിച്ചോളണമെന്നില്ല. നമ്മളെ കാര്യം നമ്മൾ പറഞ്ഞത്, ഉസ്താദ്മാര് വയലു പറഞ്ഞ മാതിരി അങ്ങനെ ഇങ്ങനെ പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല. എന്റെയും നിങ്ങളൊക്കെ അവസ്ഥ നിർത്തിയാണ്. എന്റെയും നിങ്ങളൊക്കെ അവസ്ഥ ഓരോരുത്തർക്കും അറിയാലോ. തക്കുടിന് അറിയാം, നിസ്സാർക്കൊക്കെ അറിയാം, അതുപോലെ ഹിസ്റ്ററിയുള്ള പല ആളുകൾക്കൊക്കെ അവരവരൊക്കെ അവസ്ഥകൾ അറിയാം. അപ്പൊ മെല്ലെ മെല്ലെ ഇൻഷാ അല്ലാഹ് മാറി. എന്തായാലും റജബും ശഅബാനും റമളാനും ഒക്കെ നമുക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന വിഭാഗത്തിൽ നമ്മളൊക്കെ ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. മാറി നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ചോറ്റുപാത്രം നിങ്ങളുടെ പാത്രം പിടിച്ചിരിക്കി. ഞങ്ങളെ വിശ്വാസപ്രകാരം ഞങ്ങളെ അങ്ങനെ പോവാം. ബ്ലോക്കൊന്നും വേണ്ട. ഈ റോട്ടിലൂടെ പലജാതി